علي سيتي ۽ پهلوان سڪندر بروهي نوابشاهه ٺٽو. قسم آ خدا جو پنهنجا مائٽ ملائي ڇڏيا اٿئي. حسن مرگلو 500 بس بس چاچڙ بس. واھ شير پٽ واھ. آيو ڪونه. دوستو. اڌ بجي آ پهلوان. انعام جو پهلوان هلي ڪري سڪندر هلو اڳتي ڦر. ۽ ناٿو بلا زمين تي 200 واھ. هاڻي 700. لٽ ها 200. 700 ٿيو هاڻي. شيديء لٽ انعام شير جو. غلام نبي اهو وڻ ۾ چڙهي ويو. واھ غلام نبي شيدي واھ. واھ واھ. درگاهه لاڏي طرفان انعام مليو 500. 500 روپيا لنڊ 200 2000. رات بجي آ گلان بي شيدي ۽ جان مئو لنڊ مل پهرين مقابلو سخت دوستو يا مل کي اک پٽي ڏسو ۽ مل پهرين مقابلو سخت هوڏانهن واحد ۾ کيرو چين لغاري زبردست مقابلو ۽ ٻيا مل ويو هيڏانهن سڪندر بروهي واري گلان بي شيدي وا لڳي بي شيدي وا قرآن. جيڪو تڙيو غلام بلوچ مرندو ۽ سائين جماندار اسان جو ڀلو ۽ سائين ڪو وقت ري پهلوان هو هينئر جماندار آ ملڪ جي چونڊيل آ دوستن کي اپيل ٿو ڪريان سائين جو قدر ڪن. اچي سائين جماندار جي ٽئين ڏينهن مهيني ۾ ڊيوٽي ڏي سائين کي 150 سڀئي انعام ڏيو واه واه ساڍي 5500 رپيا اڃا ويو ڪونهي ملڪ تي. واه ڪنهن ڪم سان نڪري ويا. مل ٿي واه پٽ پاتل ۾ مل. لڳي تاڙي ۾ زور جي هن واٽ ۾ چيرو چير لغاري. ڳوٺ ۾ ڀلا پئي نه ماٺو مارو ملي. واه. هن ٻئي ڪمانڊ پهلوان ٻئي ڀلا پهلوان. واه واه سڪندر بروهي زيبي شيدي سمير ڪاريگر ٻئي ڪاريگر پنڊوئي خاندان مان واه واه پنڊو بروهي جي خاندان مان جان محمد لنڊ ڀلو پهلوان آ غلام نبي شيدي کي انعام ڏيو واه واه زمين شيدي بس بس پنڊوئي خاندان ۾ ڇڏيس هاڻي ته هت ٿو بس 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 واه شيدي واه هي غلام حسين شيدي جو پٽ. ٻئي ٽاپ جا پهلوان، ٻئي نوجوان، ٻئي ڪنهن طرف جا محتاج ناهن، مل پوئي، لغاري. پهلوان واحد بخش کيرو ضلعو ٺٽو، پهلوان جيئند خان لغاري ضلعو سجاول، ڳوٺ ڇڇ جان خان، مل پوئي. واه واه هيڏا اسان جا دوست ۽ هيڏا ڀاء حسن بلبل پاڻ ڪنهن ڪم سان نڪري ويو هتي. تاڙي لڳي واه واه قسم مرشد جو استاد ڪاري اهو اسان کي خبر اٿئي اسان جو وڏو آ اسان جو قوم وارو مائٽ استاد جو واجد لوئي لا. هن استاد سنڌ جو بادشاهه. جي ها ته آواز کي ڪنه. واهه پهرين جوڙي ڀلي جوڙي. هلو هلو اچا هلو. واهه ادا ايوب آهي. جي جوڙا. ٽي نمبر بل تو وٽ نه. حيدر چانڊيو دوست نه ڀاء جو سخت مقابلو. او سائين حاجي چانڊيو احمد چوٽي جوڙي وٽ. سخت مقابلو استاد ڪونهي. گلان نبي شيدي ۽ جان محمد لنڊ مل تي جان محمد مل تي گلان نبي. واه لنڊ واه لنڊ ۽ گلان نبي شيدي. لنڊ ۽ شيدي مقابلو سخت آ. حسن ملڪل باساڻي اسان ڀاء ننڍو علائقي ۾ موجود آ. واه واه لنڊ پٽ واه لڳي تاڙي لنڊ لاء انعام ۾ جان محمد لنڊ کي انعام ملندو سخت مقابلو. ملن صاحب واه واه انعام ڏيو جان محمد لنڊ کي انعام ڏيو. سخت مقابلو. واه واه بلوچ. دوستو هاڻي سڀ ويهي رهو هاڻي. يا سالم جي خدا جو چئين ڏينهن ملاکڙي جي سوالي ۾ عنايت پهلوان عنايت پهلوان سرچ ڪندا خاصخيلي پوء آئون اچي ويندو فيس بڪ تي عنايت پهلوان خاصخيلي فيس بڪ جو اي I D جو منهنجو نالو ماري ٿو. درگاهه جو بل ڪير به ڪونه کائيندو. اها الله جي ولي جو ميلو آهي. ان جو بل رکيل آهي ان جي نالي تي ڪنهن جي جرئت ئي ناهي کائي جيڪو حلال ڪري کائي. بس تنگ ڪري. تڏهن ته آئون لاٽ تي. اسان جو يو ٽيو ايف جو نمائندو عنايت الله خاصخيلي. تي کڻي دوست کي هي ڏئي ويو آ. ان پهلوان کي آئون اپيل ٿو ڪريان ته پهلوان. اباتڻ بل باقاعدي چانڊيو بل جا حقدار هتي هميشه وڏا بل ٿيندا آهن ۽ اڄ به پهلوانن تي ٿيا انشاء الله تعالي الله جي ولي جو ميلو باقاعدي پڪي ويو رنگ رچي ويو. چانڊيو چانڊيو ۽ جانا لنڊ بلوچ چانڊيو بلوچ ۽ جانا لنڊ بلوچ اشار the Chandia وڏو ڪاريگر مل لنڊ اشار the Chandia قسم خدا جو وڙن اهي پيا ڇرڪ مونکي به نڪري. اسٽور آهي منهنجي لاڏ کي 100 رپيا انعام ڏنو مهربانيون. ڀلا مقابلا هائي ليول جا مقابلا زور ۽ شور جا مقابلا ملاکڙو ڪير نه ڀڃي شيدي ۽ مسلمان اٿ ڀئي آ شيدي ۽ مسلمان مسلمان اچي پيو شيدي ڀڄي پيو. جا حاجي عبدالله لاٽ جو انعام. واه محمد سمون اسٽور واري مونکي وري ٻيو سو ان مونکي سو سو ڏيو ته مون ۾ ڪرنٽ پئي تاڙي جا حاجي عبدالله وري ٻيو انعام. بلوچ ۽ شيدي بلوچ ۽ شيدي هوشيار ٿي کيرا هيڏا بلوچ ۽ شيدي ڏسون ته ڇا ٿو ٿئي ڀلي جوڙي ڀلي جوڙي ڀلي جوڙي بلوچ ۽ شيدي مطلب ڪوئي مقابلو ته هوشيار ٿي بلوچ هوشيار ٿي شيدي اهو ٿي شيدي اهو ٿي شيدي ڪمانڊو تاڙي. شيدي او هي بتيون ٻريون. ڀلو چئي شيدي. ڀلي جوڙ او يا الله تون خير ڪر. بلوچ مٿان کان اڇلائينس. شيدي آپريشن ڪريس. آپريشن ڪريس. هن بعد هٿن تي ڊس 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 ڊس. شيدي بادشاह امباشا جيڏا پير تيڏا خير هاڻي تنهنجو الله ڪندو خير. الله حافظ. بلوچ جا يا الله منهنجي شيدي کي رڳو مٿان کان بچاء. وڏي پريشاني آهي. وڏي پريشاني آهي يا الله بچي ويو. رڳو مٿان بلوچ جمپ ڏي شيدي هلي ڪريو. ڪمانڊو شيدي بس بس. بلوچ کي ڌڪ متان ڏي. توکي قسم پنهنجي مرشد جو. هاڻي اهو قسم اٿئي.